From this distant vantage point, the Earth might not seem of any particular interest. But for us, it's different. Consider again that dot. That's here. That's home. That's us. On it, everyone you love, everyone you know, everyone you ever heard of, every human being who ever was, lived out their lives. The aggregate of our joy and suffering, thousands of confident religions, ideologies, and economic doctrines, every hunter and forager, every hero and coward, every creator and destroyer of civilization, every king and peasant, every young couple in love, every mother and father, hopeful child, inventor and explorer, every teacher of morals, every corrupt politician, every superstar, every supreme leader, every saint and sinner in the history of our species lived there, on a mote of dust, suspended in a sunbeam. The Earth is a very small stage in a vast cosmic arena. Think of the rivers of blood spilled by all those generals and emperors, so that in glory and triumph they could become the momentary masters of a fraction of a dot. Think of the endless cruelties visited by the inhabitants of one corner of this pixel on the scarcely distinguishable inhabitants of some other corner. How frequent their misunderstandings, how eager they are to kill one another, how fervent their hatreds. Our posturings, our imagined self-importance, the delusion that we have some privileged position in the universe, are challenged by this point of pale light. Our planet is a lonely speck in the great enveloping cosmic dark. In our obscurity, in all this vastness, there is no hint that help will come from elsewhere to save us from ourselves. The Earth is the only world known so far to harbor life. There is nowhere else, at least in the near future, to which our species could migrate. Visit? Yes. Settle? Not yet. Like it or not, for the moment, the Earth is where we make our stand. It has been said that astronomy is a humbling and character-building experience. There is perhaps no better demonstration of the folly of human conceits than this distant image of our tiny world. To me, it underscores our responsibility to deal more kindly with one another and to preserve and cherish the pale blue dot, the only home we've ever. درود بر شما. همونطور که میدونید هممون روی این کره خاکی زندگی میکنیم. ولی آیا میدونید که ما در مقابل کل جهان چقدر کوچک هستیم؟ بذار زوم رو بکشم عقب. کره ماه که نزدیکترین همسایه زمینه حدود 385 هزار کیلومتر از زمین فاصله داره. یعنی اگر با یک ماشین با سرعت 100 کیلومتر در ساعت به طرف ماه برید، باید 160 شبانه روز رانندگی کنید تا به ماه برسید. با وجود این، انسان ها روی ماه را رفتن و فقط همین انسان ها بودن که اینقدر تونستن از زمین دور بشن و این واقعا از بزرگترین افتخارات انسان ها بوده. اگر شما با اونا بودید، کره زمین رو این شکلی می‌بینید و خوبه بدونید تماس با زمین با سرعت نور 2.5 ثانیه طول می‌کشیده. این عکس هم از مریخ گرفته شده و اون نور کوچیکو که می‌بینید کره زمینه. کره مریخ 225 میلیون کیلومتر از زمین دوره. یعنی وقتی آدم ها میرن مریخ، اگه با زمین میخوان تماس بگیرن، 20 دقیقه طول میکشه تا پیام بره زمین و 20 دقیقه طول میکشه تا برگرده. حالا بیشتر میریم اول. اینجا وویجر 1 سپیس پروب رو میبینیم. این سفینه در حال حاضر 138 واحد نجومی از کره زمین فاصله داره. یک واحد نجومی برابر با فاصله کره زمین تا خورشید.
در این سفر طولانی دوربین وویجر به طرف زمین برگشت و این عکس رو گرفت. این نور کوچیک کره زمین. وویجر یک هنوز داره با سرعت 17 کیلومتر در ثانیه حرکت میکنه و با این سرعت هنوز 30,000 سال دیگه طول میکشه و به ابر اورت برسه. یکم اگر بیشتر زوم اوت کنیم میرسیم در میان ستارگان محلی. اینجا فاصله ها فقط باید با سال نوری محاسبه بشه. سرعت نور سریع ترین سرعته. یک سال نوری برابر با 9.4 تریلیون کیلومتر. ستاره آلفا سنتوری نزدیکترین ستاره به ماست، ولی با این حال 4.2 سال نوری از ما فاصله داره. اگر وویجر یک رو بفرستیم اون طرفی باید 70,000 سال دیگه گاز بده تا به اونجا برسه. بیشتر که زومو بکشیم عقب کل راه شیری رو میبینیم. توی راه شیری کره زمین اینجاست و این نقطه زرد دورترین امواج رادیوییه. این یعنی موجودات فضایی بیرون از این نقطه زرد هستن و از وجود ما اطلاع ندارن. کل سازه راه شیری 100,000 سال نوری وسعت داره. توی این کهکشان 100 میلیارد ستاره مثل خورشید و بیش از 100 میلیارد هم سیاره وجود داره. شما هیچ وقت کل راه شیری رو ندیدید. 99% ستاره ها رو که شبها با چشم غیر مسلح میشه دید اینجا هست. ولی با اینکه راه شیری بسیار بزرگه، سایزش به گندگی چیزای دیگه نیست. دوربین رو بیشتر میکشیم عقب و میرسیم به گروه محلی کهکشان ها. در این گروه 54 کهکشان وجود داره و سایزشون 10 میلیون سال نوریه. یواش یواش داره مخم سوت میکشه. آخه ما چقدر کوچیک و ناچیزیم. با اینها ما ولکن نیستیم و زوم رو بیشتر میکشیم عقب و در اینجا میرسیم به ابرخوشه سنبله. این عکس نشون میده گروه های محلی کهکشان ما چقدر کوچیکن. اینجا حداقل 100 تا گروه ابرکهکشان وجود داره و فقط ابرخوشه سنبله 110 میلیون سال نوری وسعت داره و این کهکشان عظیم در مقابل ابرخوشه لانیاکیا هیچی نیست. اینجا خانه کهکشان ماست و 100,000 کهکشان دیگه در سراسر اینجا وجود داره و فاصله آن 520 میلیون سال نوریه. تازه اینجا اولشه. اگر بازم زومو ببریم عقب میبینیم اینجای عظیم هم در کل جهان قابل مشاهده هیچی نیست. این عکس جهان قابل مشاهده است و هر چیزی که ما از جهان میدونیم تو همینجاست و شامل 2 تریلیون کهکشانه. تعداد ستاره های موجود در این کهکشان ها از دانه های شن های روی کره زمین بیشتره. فاصله زمین به هر طرف از جهان قابل مشاهده 46.5 میلیارد سال نوریه. به راستی جهان قابل مشاهده چیه؟ یادتون باشه که جهان قابل مشاهده اون چیزیه که ما میتونیم ببینیم و دیدن بیشتر از این فعلا برای ما امکان نداره. خیلی از ستاره ها و کهکشان ها وجود دارن که نورشون اصلا به ما نمیرسه. در جاهایی که دور از چشم ما فضا و کهکشان های مختلف سریعتر از سرعت نور در حال گسترش هستن. خیلی از دانشمندان معتقدن جهان قابل مشاهده ما با این عظمت یک تکه خیلی کوچک در کل جهانه. Theory of Cosmic Inflation نوشته الانگات میگه از همون ثانیه بعد از بیگ بنگ و یا انفجار بزرگ جهان اینفلیشن شروع شده و این نشون میده که کل دنیا 156 لیون برابر جهان قابل مشاهده است. این رقم عدد 15 با 21 تا صفره. ما خیلی خیلی ناباورانه کوچیک هستیم، ولی نگران نباشید. این یعنی خیلی چیزا هنوز مونده که ما باید کشف کنیم.